سلام تخطيط سي ام اكس راشو لتوزيع سبورت حزنا لكم قريبنا لنا لما كنت لكم بخبرنا عدم ሓደ ካብቶም ሰለስተ ተፈተውትን ተባህግትን ናይ ግራንድ ቱር ዝኾነ ጂሮ ዲ ኢታልያ ረቡዕ ሸዓተ ጉንበት ብወግዒ በቀዳይ መድረኹ መጋረጅኡ ከንጥጥዮም ኣብዛ ተቀዳደምቲ መድረኽ ድማ ተቀዳደምቲ ካብ ድሮስ ተበጊሶም ኣብ ቲራና ተዛዘም 160 ኪሎ ሜትር ብዝርሕቀታ ውድድር ጾቶኦም ክፍሉም እዮም። ኣብ ሰለስተ ሳምንታት ዝካየድ ውድድር ድማ ስሎቬናዊ ፕሪሞዝ ሮግሊችን ስፓኛዊ ክዋን አይሶን ዕውታት ናይ ዝውድር ክኾኑ ተገሚቶም ዘለዉ ተቀዳደምቲ እዮም። እምበኣርከስ ዝኸበርኩም ተኸታተልቲ ሲኤም ኤክስትራ ሾው ብምክንያት መጅማር ጂሮ ዲ ኢታልያ ካብ ዝቐጽልና ኣብ ናይ ቀረባ ዓመታት ውድድር ጂሮ ዲ ኢታልያ ተዘከርቱ ኮይኖም ዝሓልፉ ፍጻመታት ናባኹም ከነዕብሎ ኢና ዘናይ ምክትታል ቀዳማይ ታዴ ፖጋቻር ኣብ 2024 ኣብ ንግስቲ መድረኽ እንተቐዳድምቲ ደምሲስዎም ዓመተ 2024 ናታዴ ፖጋቻር ዓመትያም ኣብላልነቱ ድማ ኣብቲ ንፈለማ ግዜ ዝተወዳደረሉ ጂሮ ዲ ኢታልያ ይፈሊሙ ፖጋቻር ኣብቲ ናይ ዝሓለፈ ዓመት ውድድሩ ንፈለማ ግዚኡ ተሳቲፉ ዕውት ኮይኑ ኣብ ዝወጸሎም ሽዱሽተ ናይ መድረኽ ዓውታት ናይቲ ውድድር ከመዝግብን ከሎም ኣብ ናይ ግዜ ተቀዳዳማይ ኮይኑ ኣብ ዝተዓወተሉ ድማ ንመወዳድርቱ ብናይ 10 ደቂቕ ናይ ግዜ ፍልይ ብምንጻፍ እዩ። ፖጋቻር ኣብቲ ውድድር ንመወዳድርቱ ብዝያዳ ፍልያት ከንጽፈሎም ዝኽኣለም ኣብታ 222 ኪሎ ሜትር ዝነውሓታ ንግስቲ መድረኽ ናይቲ ውድድር ዝነበረት ናይ ልዕሊ 5000 ሜትሮ ብራኸ ዝነበራ መበል 15 መድረኽ ዝነበረት እያ። ኣብዛ መድረኽ ን13 ኪሎ ሜትር ዝነውሓታ ኮሊ ዲ ሳን ዜኖ 12.8 ኪሎ ሜትር ዝነውሓታ ፓሶ ዲል ሞርቲሎፎን 14.6 ኪሎ ሜትር ዝነውሓታ ፓሶ ዲ ፎካ ግኖ ዝኣመሰለ ዓቐበታት ጠርኒፋ ዝነበረት መድረኽያም ፖጋቻር ኣብዛ ውድድር ናይ ጂሲ ተቐናቐንቲ ኣብ ዓቐብ ፎስካ ግናዮ በቲኾም ገስኪሱ ፖጋቻር ነቲ ኻልኣይ ኮይኑ ዝኣተወ ናይ ሮኮንታና ብናይ 29 ካኢታት ጋግ በሊጾ ከኣቱን ከሎም ንኣባላት ዓባይ ጉጅለ ድማ ብናይ 2 ደቂቕን 50 ካልኢትን ናይ ግዜ ጋግ ፈሊዎም እዩ ሕንጻጽ ረጊጹ ፖጋቻር ኣብቲ ዓመት ብተወሳኺ ናይ ጂሮ ዲ ዓወት ንውድድራቱ ቱር ዲ ፍራንስን ቻምፒየን ዓለምን ኣብ ከብሑ ከእትወዩ ተራእዩ። ካልኣይ ኣብ 2023 ፕሪሞዝ ሮግሊች ንጌራንድ ቶማስ ዓወታርኡ ኣስኢንዎም ናይ 2023 ውድድር ጂሮ ዲ ኢታልያ ሓደ ካብቲ ናይ ቀረባ ዓመታት ውድድራት ካብ በክሪ ብዙሓት ዝሃስስ መዛዘመ ፍጻመ ዝተራእየሉ ውድድር እዩ። ኣብቲ ሞት ብሪጣንያዊ ኣባል ኢኒዮስ ንፈለማ ጊዜም ናይ ጂሮ ዲ ኢታልያ ዓወትን ከመዝግብ ኣብ ዝተቐርበሉ እዩ። ይኹን እምበር ፕሪሞዝ ሮግሊች ካልእ ሓሳብ ነይርዎም ኣብ መበል 20 መድረኽ ተሰሪዓ ኣብ ዝነበረት ናይ ዓቐብ ናይ ውልቂ ናይ ግዜ ውድድር ፕሪሞዝ ሮግሊች ብጌራንድ ቶማስ ተነፂፉሉ ዝነበረ ናይ 26 ካልኢታት ናይ ግዜ ጋግ ንከውሕዊ ኣብታ መድረኽ ንጌራንድ ቶማስ ብናይ 40 ካልኢታት ናይ ግዜ ጋግ ሲዕር እዩ ዕውት መድረኽ ኮይኖም ነተነፂፉሉ ዝነበረ ጊዜም ኣሕዊ ድማ ንጌራንድ ቶማስ ብናይ 16 ካልኢታት ጋግ በሊጹ ናብ መዛዘሚት መድረኽ ከተማ ሮማ ደረቱ ነፊሑ ኣትዩ። ሮግሊች ኣብታ ፍልያት ዝፈጠረላ መበል 20 መድረኽ ኣብ ዓቐብ ካቴና ተበቲኾ ግዜ ኣባኺኑ እናሃለወ እዩ ንቶማስ ናይ 40 ካልኢታት ናይ ግዜ ጋግ አንጺፍሉ። ኣብ ናይ 2020 ዙር ፈረንሳ ፕሪሞዝ ሮግሊች ብተመሳሳሊ መንገዲ ብታዴ ፖጋቻር ተሳዒሩ ምንባር እውን ዝዝከር እዩ። ሮግሊች ነቲ ናይ 2020 ብፖጋቻር ዝወረዶ ኣዕናዊ ስዕረት ድማ ብዓወታ ብልዕሊ ጌራንድ ቶማስ ኣካሒስዎም። ኣብ 2020 ሮግሊች ንፖጋቻር ብናይ 57 ካልኢታት ናይ ግዜ ጋግ በሊጹ ናብ መበል 20 መድረኽ ኣትዩ እኳ እንተነበረም በቲ ኣብቲ ግዜ ምቅልቓል ዝጀመረ ፖጋቻር ግን ዳር ትርኢቱ ክርኢ ተገዲዱ ንበኹር ናይ ቱር ዲ ፍራንስ ዓወት ክትከውን ተቓሪባ ዝነበረት ዕድል ድማ ኣባኺኑ። ሳልሳይ ጌራንድ ቶማስ ንዘይወደጋንትኡ ግን ከኣ ናይ ቀረባ ዓርኪ ማርክ ካቫንዲች ሲሒቡ ይዕዊትዎም። ጌራንድ ቶማስ ኣብ መበል 20 መድረኽ ብፕሪሞዝ ሮግሊች ድሕሪ ምስዓሩ ኣብ መበል 21 መድረኽ ኣብ ከተማ ሮማ ኣብ ዝተኻየደ መድረኽ ሓደ ተዘካሪ ስእሊ ንቅድም ብሽክለታ ዓለም ገዲፎም ሕልሙ ኣብ ዋዜማ መዛዘም ናይቲ ውድድር ዝሃፈፎም ጌራንድ ቶማስ ኣብ ከተማ ሮማ ኣብ ዝተኻየደ መበል 21 መድረኽ ነቲ ናይ ነዊሕ ዓመታት ዓርኩም ኣባል ኣስታና ዝነበረ ማርክ ካቫንዲች ሰሪሕሉ መድረኽ ክዕወት ኣብቂዕዎም። ካቫንዲች ነቲ ኣጋጣሚ ክዝክራን ከለኹ እናተወዛኾየ ሎሚ ድማ ዘይትሰርሓለይ ኢሎም ንሱ ድማ ፀገም የለን ካቫንዲች ዓርከይ ተበገስ ኢሉ ናብ መዛዘም ሕንፃፅ ኣብፂሕኒ ክብል ካቫንዲች ነታ ፍጻሜ ይዝክራም። ካቫንዲች ኣብቲ ንመወዳእታ ግዜ ዝተወዳደሩ ጂሮ ዲ ኢታልያ መበል 17 ናይ መድረኽ ዓወቱ ኣብቲ ውድድር ድሕሪ መጉንፃፉ ድማ ንዓወቱ ንዘላለም ተዘኪሩ ዝነብር ብሉፅ ዓወት ክብል እዩ ነቲ ፍጻሜ ገሊፅዎም። ربعي أب 2022 أسترالياوي جاي هيندلي ني ريتشارد كاراباس سعرلو مقدم
عام 2022 أستراليا بمنقد هندلي فالمي نيجيري إيطاليا عود زرعات اللو عمتيوم جاي هندلي لعلزقون أوانات نابتو ودردلو كوينيو أتيوم ريتشارد كاراباس نام ببل إسرا مدرخ نايتي ودردر نتي زسعبو زنبره جاي هندلي بناي سلسة كاليتات ناي جزيك في الليان سيفيو ناب درو مزازم نايتي ودردر زنبرت مدرخ أتيوم أبطام 267 كيلومتر زنوحاتا مدرخ جاي هندلي ندرجاتات قمات إلووم إيطالوي أليساندرو كوفي نتاودر كعوت اللان كلهم جاهين لي دما أبطان يمودات عقب نايتا مدرك ريتشارد كاراباس بتيكون ناي دقيقة 25 كاليتن ناي جزيكاغ أنسي فلوم هندلي نزيف اللي عاقبونا أبطان يمزازميت مدرخ زنبرت ناي ولك ناي جزي ودر أتي دمام نفل اللي هاتو عاقبو ناي فيلم أوسترالياوي عو جرودي إيطاليا بمقانا بتاريخ سفر بقيعوم جاهين لي إحساس عمتها بزي عمت ناب جرودي إيطاليا تملي سكوان تهلو أبز جزي زقن ماليا ريد بول براه لبيسو نبريموز لوليج محقازيوم حمشاي كريس فروم أبكلتشن 18 بقود سولوس تعوت الله مدرخ حدا كامنا يقربا جزين تذكرت ناي مدرخ أوتا جرودي إيطاليان أما بل 19 مدرخ ببريطانيا وكريس فروم استسرحم تاريخ يوم فروم تنت إفلون زنبره ناي سستدغاق نمحوايوم كم زلومي تاري بوكا جارز قبرو زلو كابنو ويحزتي زي مسل زنبر عود كوانا صفو كيلوم فروم أما بل 19 مدرخ زمالت أتي ودر نقزازم سلسة مدرخات بسترفول يوم كان برح ناي تودر زنبره سايمونياتس بناي العلي 3 دقيقة ناي جزيقاق ندحروم أبراب عيتر تاتز رعيو نابتا 184 كيلومتر زنوحتا مبل 19 مدرخ أتيوم أبتا بقطري بركز بلا عقبتات ننبرا مدرخ دما صوتا نخزازم 8 كيلومتر مسترفوت كيعوم فروم أبتا ودر 8 كيلومتر بينو توقعيزوم قدام يكون حنصاص رقيتوم نتخال يكون حنصاص رقيتم ريتشارد كاراباس بناي 6 دقائق كسعرون كله نتي نزبزح مدرخات ناي تودر عبلا لزنبرم سايمونياتس دما ب 38 دقائق بليتوم ماليا روزا تركبوم ناي فيلم بريطانيوي نيجيري إيطاليا كعوتلو أبرئ مبقع دمام مستوم نزلستيو ناي جراند ترو داس تعوتلهم تاريخاً تقدم تدما تسريعوم فروم أب 2017 أب حدا ناي ودر عمت نتور دي فرانسن جيرودي إيطاليان تعويتيو أب سعبة عمت ناب جيرودي إيطاليان أتيوم شاد شاي جرودي إيطاليام كلتاشن إسران كلتن ناي فيلمات سليم أفريقاوي ناي مدرخ عود زمس قبلو ودر بزعبا من كزارب دلي مهلاوي درو قبض بولكم مثلني بزعبا بينيام قرماي يوم اتر استيم بينيام قرماي اب كلتن عشران كلتنيو نفلما قزيم اب فالماي ناي جراند ترو ودر جرودي إيطاليا كساتف بتا امن الزنبرتلو انتر مارشم تمريتوم بينيام مستياب عبيت مدرقة زنبرو ناي حترت تمكرو ابتو ودر ناي مدرق عود كمز قبيز بالقمت كاب زيتو هاوام تقرر متقينو زاتو يوم اب عسري مدرق ناي تودرقن نقدم بشكلة تعلم بحفاش نقدم بشكلة تاير تراربا بفلاي فولي كورنا نخيقن تسلز قبره كستتاتا قات إموم اب عسري مدرق جروري إيطاليا كلتاش عسران كلتن صوتان خزازم 6 كيلومتر مسترفوم بينيام قرماي منقد سيحيتو نساقام مستعاصفه زي سنبري إرتراوي افكار قدم بشكلة تاي نبرن يكون بر بينيام قرماي نسفت روغي قحويو بس عباي قجلة تسنبيرو نتياب زحلفه نايس اديا وداد نتاري بوكاتشار ودرب كوين وزنبره هولاندا وماتيو فاندربول بتأمراتاون اب نويح عمتات سحت كقاطن بزخلا قباب قصبتا ودر سعرو دما اب تاريخ قدم شكلة عالم افريكان انتر مارشن فلي معراف كنصيلوم ناي فيلما ايرتراون ناي فيلما تصليم افريكاون عوت ناي جراند ترو دما كوينوم ببقعتو بينيام استمسط ماتيو فاندربول دما نبقعت بينيام نمن اد بيني جينا حنصاص غير غصن كله سعر كان نيخا بزسمع كيرس قبل او عين كاميرا اتيوم بينيام دحر عوتو زي منيو نفسو كف معلتي حدش تاريخ سلازمت ناي بحق عجبان تحكسنا اللقو كان مجمرتات حزنا إنا نتا مدرخ تقوطات إرنام قهنتانا لو مسرحو تسرح بقلات سقلت أيكونن كبل دما حقوسو دحر صوتا قليتسوم يكون امبر حقوس بينيام مملاء يرخبن عاوتو نخنصبل نا مدرخب زيبلو مخدن شامبين كابوتا انتيرا ني عينت نبر هاريما قانزو تصاويرو شلما دحر مقبال دما بقصبت نابو سبيتال امرحوم حكايم دحر زقبلو مرمرا دما دحان كم زغونيوم كليصوم كلوب جن نغص علي كتعقبو كامل لا يستبقس بتاز دوغنا صفا عاوت مسكبرو كابتو ددر كلو سيناتلوم وانجا عالم كلتشن عيسان شدشن نوكينات روسيا يوكرين نمودا مبقس كخوني خليو دونالد ترامب
بريزيدنت أمريكا دونالد ترامب هاجرايت كانت كعس روسيا أوان عالم كيستاتف زنبر إقدام العل كوينات روسيا يوكرين نمودا روحك خون كم زقيل حسب قريبهم كوينات روسيا يوكرين أول حلقات كلتش إسران كلتن كابت جنبر اندحر هاجرايت كانت كعس روسيا أوشت هاجر كلباتن بفيفان محبر كعس أجري أوروبان كم استأجري فلت بزعبا أجرا كعس روسيا مسمع استسنا بدم دونالد ترامب نتياب لروسيا زنبر إقدام العل نتوكينات دون مبال درقيت خون كم زقيليوم كليتسوم بخال وجن بريزيدنت فيفا جياني إنفانتينو ኣብ ልዕሊ ሩስያ ዝተነበረ እገዳም ኩዕሶ እግሪ ኣብ ቅረብ እዋን ክውዳእ ተስፋ ከም ዘለዎ ገሊጹ ክብል ቢቢሲ ሓቢሩ። ኣሌክሳንደር ኣርኖልድ ኣብ ዋንጫ ዓለም ክለባት ምስ ሪያል ማድሪድ ክጻወት ተሰማሚዑ። እዚ እንግሊዛዊ ናይ የማን ተኸላኻላይ ካብ ቻምፒዮን ፕሪምየር ሊግ ክወጽእ ምዃኑ ኣብ ቅርባ እዋን ተገሊጹ ነይሩ። ኣብ መወዳእታ ናይ ዝዓመት ስፖርት ኣብ ናይ ቁልዕነት ክለቡ ሊቨርፑል ብነጻ ዝውውር ክወጽኡ መዕለቢኡ ድማ እስጳኛዊት ክለብ ክኸውን እዩ። ሎሚ ጸብጻባት ከም ዝሕብርዎ ትሬንት ኣሌክሳንደር ኣርኖልድ ምስ ሓዳስ ክለቡ ሪያል ማድሪድ ኣብ ዋንጫ ዓለም ክለባት ክጻወት ተሰማሚዑ። እቲ ምፍራም ኣብ ዝቕጽሩ ሰሙናት ዝካየድ ኮይኑ ማልያ ሪያል ማድሪድ ተኸዲኑ ቅድሚ ዝመጽእ ዓመት ስፖርት ኣብ ዓቢ ውዳት ክሳተፍ እዩ። ሎስ ብላንኮስ ኣብ ሓድሽ ዋንጫ ዓለም ክለባትን ሓድሽ ፈራሚ ናይ ዕረፍቲ ግዚኡ ብምቕናስ ክጻወት ከም ሰማዕቲ ዝድማም እታ ጋንታ ቀልጢባ 51 ዓመት ስፖርት ክትላመድ ከም ዝኽኣላን ይግለጽ። ነዚ ምግባር ምስ ሊቨርፑል ኣብ ስምዕ ክበጽሑ ይጽበዮም። ቀያሕቲ ነዚ ን20 ዓመታት ዘገልግሎም ኮኸብ ውዕሉ 30 ሰነ ከይወድእ ክገድፎን ናይ ሓደ ወርሒ ደሞዝ ካሕሳ ክኸፍሎን ድልዋት ምዃኖም እስጳኛ ማዕከን ኤኤሲ ሓቢሩ። ብኡናይ ኤሚሬትስ ተቖልዐት ቪላ ፓርክ 50,000 ተዓዘብቲ ክሕዝ ዝኽእል ስታዲዮም ኣብ ትሕቲ መሪሕነት ኣሰልጣኒ ኡናይ ኤሚሬ ፍሉይ ዓመት ስፖርት ዘስተማቕር ዘላ ክለብ ኣስቶን ቪላም ልዕሊ 50,000 ደገፍቲ ንምትእንጋድ ስታዲማ ቪላ ፓርክ ዳግማይ ንምዕባል መደብ ከም ዘለዋ ኣፍሊጣ። ኣብ ፕሪምየር ሊግ እንግሊዝ ተወዳዳሪ ኣስቶን ቪላም ቅድሚ ሕጂ ሓንቲ ካብተን ናብ ታሕቲ ወዲጋት ናይ ምውራድ ሓደጋ ዘለዋ ክለባት ተባሂላ ትጥቀስ እኳ እንተነበረት ሕጂ ግን ተወዳዳሪት ዋንጫን ኣብ መድረኽ ኤውሮጳን ብልጽን ጋንታን ኮይና ኣላ። ኣስቶን ቪላ ኣብዚ ሕጂ እዋን ስታዲማ 40,000 ደገፍቲ ክትሕዝ ከሎም ናብ 12,000 ደገፍቲ ከተስፍሖ መደብ ከም ዘለዋ ፕሬዚደንት ንግዳዊ ስራሕት ቪላ ክሪስ ሄክ ገሊጹ። ሰልጣኒ ደገፍቲ ኣስቶን ቪላ ንወለዳት መዳረግቲ ዘይብሉ ደረጃ ደገፍ ንቪላ ፓርክ ክህቡ ጸኒሖም እዮም። ንልዕሊ 125 ዓመታት ኣብ ነፍሲ ወከፍ ጸወታ መዳረግቲ ዘይብሉ ጽዑቕ ሃዋህው ክህቡ ጸኒሖም እዮም። ነዚ ድማ ንመስክን ኣብ ካልኣይ ፍርቂ ዓመት 2027 ድማ ነቲ ምሕዳስ ንደገፍቲ ከነረክቦ ኢና ኢሎም። ኣስቶን ቪላ ዓቕሚ ቪላ ፓርክ ናብ ልዕሊ 50,000 ንምዕባይ ዝሓሰበቶ መደብ ኣብ ትሕቲ ኣሰልጣኒ ኡናይ ኤሚሬም ዳግማይ ህያው ዝረኽበት ክለብ ዘለዋ ህርፋን ምስክር እዩ። ቪላ ኣብ ትሕቲ ዋነት ኣብ ወንበር ክለብ ናሴፍ ሳውሪስን ዌስት ኤደንን ናብ ላዕለዋይ ደረጃ ንምምላስ ናብ ረብዕ ፍጻሜ ቻምፒየንስ ሊግ ብምብጻሕ በፓሪስ ሰን ጀርመን 5-4 ብጸብቲ ተሳዒሮም ካብቲ ውድድር ከም ዝተኣለየት ይፍለጥ። ስታዲየም ኣስቶን ቪላ ፓርክ ኣብ መላእ ዓባይ ብሪጣንያን ኣየርላንድን ዝካየድ ዘሎ ውድድር ዩሮ 2028 ከም ዘእንግዲ ይፍለጥ። ዕለታዊ ዜና ስፖርትን ምክትታል ነዛ ቻነል ሓደሽቲ ዝኾንኩም ላይክ፣ ሼር፣ ሳብስክራይብ ብምግባር ሰዓቡና።